أرست زينام هنصتهم زتوقعتو بروجكت تصر منقدتات وردا إيروب أب ورح تريك للتشحن 10 شمون تنامة مرد كزازوم يوم تبايلون ماخل باي تكنولوجي تقراي لسسا ميلين قلتي فوم زباصحو فلسطات يبازح كامزلو قليزوم كاب وطاي أمريكا أب ماخلاي أمريكا بيراتو زنبرت تقرز كتل علمو خانا حبيرا سلام تعنا باللي كمي تمسيز خبركم تملكتنا كاب تلفزيون تقراين الساعة سبلنا زيناتات حيزنا لكم قريبنا لنا زيناتات الساعتنا مرحنا أنا ديام كحسي مدام لكتكو عن قادمة أنا مساحي حاوس حابيناكم كنت هنا كمت لمود كلمنا بعلتها زرزر زيناتات مسقارنا حصرت زيناتات زعلت بمسارحتنا سارة برهالي دحر حصار مسقاقري تخطاتينا كالمدرس يمسكن أديام طعنا هبلنا خبركم تملكتنا حصرتي صبصابات الساعة النهم أب كتما شرندا سلاسة لعل حدمي سوسان شيشان كالوت أب تحت قوصر معلم بزعفات بوليس اتا كتما يعلاو غير زلم أب كتما شرندا سلاسة تنقيت أن حبرتساب صتا زخونو ناوت معوان عصات كالوت بعد نغراس تحاوسو زيت المعرن باقلا صتان بوليس اتا كتما أب تحت قوصر كم زوعله بزعفات بوليس اتا كتما يعلاو غير زلم أب تا كتما مدقام شيشا قمارن كالوت بصفحات كم زلو زغلصه بزعفات بوليس كتما شرندا سلاسة بمتحبار حزبن أقلات أتان أبتحي قصر معلو كوجدو 5 جبر دمايو تبي صحفات علاو غير زلم حلافي مصراي جبن تاكتما وانا ساجن كبروم جرماي بطوة كتتلن بوليسن حزبن أو قصر زوعلو حدا سوس سانششا 4 جريكان زيت زمسل ماين كالوت عنا نحبرت سبت عنا زبكلو نترى نجرات كقاصول 5 جبرات وم تطرطات ما أبتحي قصر كم زوعلي دما تحبير زلو صبصاب ملس أبادي كم زلم أوردا بزت لعلي حدمي سلاسان كولت بمتحوار أكلات زتان هزبن تتحيزهم قبل بيزعفة زفر سلامن زتان توردا يعلاو جيرزلهم أكلات زتان حبرت سبن تواديدهم بمسرحهم قدم حزيز فتصام زنابور قبنات كم زغنسو بيزعفة زفر سلامن زتان توردا يوه قليت زلهم قبنن سقات قبنن منكاي حبرت سب مس أكلات زتان بمخان يسرح كم زلون زدماز حاشا سلامن زتان كلو كم استقبره حلاف بيزعفة زفر سلامن زتان وردا بزت أيتامان التخلص اللاسيوم قليصم حبرسب كبابيا محلاو منسيا مودابن بسوفي يسرحلو كم زلزو قلصو ايت امانيل كابز حليف دما غبن زفصم اكلات ناب حقا مقرابن تقوماتات مهبن عزز قداي صاوت كم زلو يردوم عزاز بوليس تاوردا قبر سلاسي تسفهم بقدوم ابز حلف عمز فصم زنابر غبنات ابز حزوان ازيوم كم زنكاي بمحبار زوصي دما بعلوانا صتا حزب غيرنا بمسرحنا يم كلو دما قليصم كساب حزي اب تاوردا لعل حدمي 30 كوللت كم ستحزون نزي حقاوزو وردق سبا زفصم زلو اكلات استخاتاتيلكا ناب حقا مقرابن بستطرخره ملكو كم سرحلو حبيرم حلاف بيت صفات عقاب حق وردا بزت ايتوغيتوم مس مخبار صتا تزاميدو سلوط غلغالوت فتحن مهاب يسرح كم زلو قليصم قبر እግዚአብሔር قدامو كم صبصبو بسنتتاوي كوينات زعانو تاريخاو مسجد النجاشي كيدي صغانو مززامو بيرو باهلون توريزم تግራዩ علاو غير زلوم مزي بمودا دغاو ملكع تقدس سفران نبرتن بصحات عدن صحابن مغبار مستيكا استبحله ناي تركي ناي لمعات تكالنا سرح زركب زبيرو ابز سرح زلو زملكوتا اكل مولو افلط خوهاون دغفن كتتلن غبرون زخل مستوكلتي زملكوتم اكلات يزت زلوم مسجد النجاشي ما بقلاو تحستو زخبر صريت زلو سرح نمسرح حبراو انفس
ተቐሚጥሉ ናብ ተግባር ሰገረ እንትኾን ኣብ እዋኑ ንኽዛዘም ናይ ኩሉ ዝምልከቶ ኣካል ደገፈን ክትትልን የድልዩ ክብል ካብ ዕላው ገጽ ቢሮ ዝተረኸበ ሓበሬታ እዩ ኣመላኺቱ። حفشاو هوسبيتال سحول شرا كاب حدار 4 كساب 12 عامة مرات صقم مرأي نزلوم وجنات نص أغلغالوت حكمنا كم زهب أفليطلهم بمتحوار بيرو طعنا تግራይን تكال سبات نسبات صقم مرأي نزلوم وجنات نص أغلغالوت حكمنا محاب كم استجمر يتحبيرهم اب تكال سبات نسبات اتحواري طعنا سيسر حياة احمد بوجنن اتوفري كاب كتماتات عبي عدن عديغراتن نايزوها بحكمنا مقصلتا مخانو بمتقاس تكالن ملو وصاي حكمت بمشفان كحكاومي يقبر كم زولا ردين اتحبار بروغرام حكمنا عيني بيرو طعنا تግራይ دكتور كوخب حغوس اتوفري نص أغلغالوت حكمنا ابزوا سمين معراب تግራይን ከባቢው ንዝርከቡ ጸገም ስሕብ عيني ዘለዎም ወገናት ካብ 4 ሕዳር ክሳብ 12 2018 ዓመተ ምህረት ግልጋሎት ሕክምና ከም ዝውሃብ ተዛሪቦም ጸብጻብ መለስ አባዲዩ علتاوي حصرت زيناتاتنا زي مسل نيرم سلام كتالكم مسكينا ناب عدن كمرسل يمسجن ساران تنقصل بزرزرنا بزحزنا يم زيناتات كنسكر كاب حدار 4 كساب 6 حدار كل تشحن 13 عامه مرت نيرو سراويت منغستي إرترا سراويت منغستي إثيوبيان سراويت منغستي ሶማሊያን ንሰላማዊ ህዝቢ ነዋራይ ከተማ ዛላምበሳን ከባቢያን بجمله ዝጨፍጨፍዎም ኣብቲ እዋን ካብ ተጨፍጫፍ ከም ዕድል ዝተረፉ ሎሙም ምስክርነቶም ንምግላጽ ዕድል ዝረኸቡ ወገናት ነቲ ኩነታት ከመይ ይዝክርዎ ካብ አርካይቭ ቴሌቪዥን ትግራይ ዝተረኸበ መረዳእታ ኢየሩሳሌም ገብረመድህን አሰናዲያቶላ ቢዮሃና ወላይ ደሞ ሲቦ ቀርብ እዩ زوان أب كتما زالامبسا كاربعة سكاب 6 حدار نسراويت صومالي حاويسو سراويت إثيوبيان إرتران ما أخل موتن شفشافن زجبر اللي راس نيري ناكل طقنا راس نيري قال أنا قيمة حابني قلعونا وقول قلنا شنتي تعنيعونا وشنتي هنا وشنتي تأتيكم نعم كرد بخيام قول وصنت لزا أقانش لنا عيلة أن السبي ليهمكم زي أهمكم ذات تسير رأي وانا لهم أخلى تعب لهم أنا ونسأ نيري زلوا مسين نقرابتي ون لك قرابتي ون قتلهم أو كان شلو شو من تنفسي أب حانتي قد بتخرسيان أنقوله سئنا أب أنقوله عبرنا يوم شديش تسوات حرق زاني 4 توعينا رابعينا قاق ولا عود 3 عامات مويتو مالتيو أب كان شلو تعبر زلو أب لعليهم يبصحهم زنبرة قف عند شفشافن كبير من باروز الزخاخر وقدايات التشفشاف بيت سوامن محاستهم من مقمار عدل سئينهم من بارهم يقلصوهم 12 معتنا قبرنا يوم شعب سبرنا أي تملسنا ين جزنا بعصوه تايلنا دات مسنا أي تملسنا ين هم قرنا صلاة دين هلو تلفينا عن أبي كشيء سياس أكرمي شديش تقلعوا أبي قبر حساج القوم السبيتهم حدا حلقة ولد القوم مش سبيتهم أب كاشلهم أفتقوا قبل أم قبرنا يوم هنا أبا حسيقوا بعشنا نتقللنا قبرنا يوم بتخرسيان يرخبنا بيكون رخبوا أبي كشيء قبرها እንደገና عني አበይቶ ሁሉ ገረዚ ሄር ወደ ደብረ ብርሃን ዝልዎ ወዲ ዘርኡ እዚኦም ከዓን ተቀሊልና በዓሸና ኣብ ሓንቲ ጉድጓድ ቅብርና እዮም በተክርስቲያን ይረኸቡ أنا جينا أعطني 10 معلتي وصاقون حراس كيني أكاشلوش قبري وصي كاشلوش زلا أب زالامبسا بحافش دما أب لعل حزب تግራይ كون ተባሂሉ ንምጽናት ጀምላው ቀትለት ስቃይ ምጭዋይን ኩሉ ዓይነት ጾታው መጥቃዕትን ተፈጽሙ እዩ ህፃውንቲ ካብ መረበቶም ክስደዱ ምግባር ንምንባር መሰረታዊ ዝኾኑ ነገራት ንኣብነት ማይ ምግቢ ሕክምናን መድሓኒትን ከይረኽቡ ምኽልካል ተፈጽሙ እዩ ተራኻዩ ክንደይ ክበሃል ቆልዓዱ ሰባይዱ አንስቲ ደን ጥንሳት ደን كندي حليف بزتفتصمو جنوسايد كبيد سقاين مكران زحلف حزب تግራይ ድሕሪ ውዕሊ ፕሪቶሪያ እንትኾነ ካብ ዘሎ ከቢድ ስቃይን መከራን ክወጽእ ይከኣለን ማሕበረሰብ ዓለም ኣብ ልዕሊ ተጋሩ ዝተፈጸመን ኣብ ምፍጻም ዝርከብን ጀኖሳይድ ግቡእ ኣፍልጦ ሂቡ ፍትሕን ተሓታትነትን ከረጋግጽ ተመዛበልትን ስደተኛታትን ናብ መረበቶም ክምለሱ ሕውየትን ዳግመ ህንጸትን ትግራይ ክገሃድ ቀጻሊ ስራሕ ይጠልብ
نبرتي وردا إيروب طابع أراع بسنكي مقوتات بروجكت هنسات منقدي نستفلالي محبرة قطباوت أقامات نقالع لنا يلوم اتي مقوتات هنسات منقدي بحزرة ندادن كالوتن زاقات أمكام زخونة زقالته بعد مزي منقدتات تقراي هنساتهم استقواتوت بروجكت أزار منقدتات ياهو درا أراعن غراندرن حرزن تري كلتشحن 18 عامة مرت هنساتهم نمززام يسرح كام زولو دما أفليت الله غرمتهن تولد متهن توسخ حزلا نبرتي وردا إيروب طابع أراع أب مقوتات بروجكت أسر منقدتات يهودغا أراعن غراداندر حرزنا ملكيتهم مس مكتل بريزيدنت غزياو ممحدار تግራይን أكابي بورد انتربرايز سرحت منقدتات تግራይን أيتا أمان إلى سفان ካልኦት አመራርሓን ዘትዮም እዚ ንርከበሉ ከባቢ ኣብ ወረዳ ኢሮብ ፕሮጀክት መንገዲ ኣራዕ ያሆደጋ እዩ ኣብ እዋኑ ብዘይምዛሙ ንዝተፈላለዩ ማሕበረ ቁጠባዊ ፀገማት ይቃልዑ ዘለው ነበርቲ ወረዳ ኢሮብ ጣብያ ኣራዕ ይገልጹ ሓንቲ ምሰት ማይ ጡብን ተቢላ ተጠው ዝብል ሕሙም ካብዱ አንግርካበካ ንሓራደ ንዳውሃን ንወስድና ነይርና ቅድሚ ተማሊ ማለት ሞታ አጋጢሙ ዙለራ ዳታቱን ብዙሕ ጽገም አሕልፎ ማለት እዩ ጊዜ አምቡላንስ ተጀሚራትና ነራ ካው ግን ብክረምትን ብማይን ምክንያት ተቋሪጻትና አውዙ መንጎዙ ዝተቋረጸ ጊዜ ከባቢ 5 ዲዩ 3 ህፃን ዝሞታለው ማለት ምክንያቱ ሕክምና ሰዓን መጻሕ ማለት እዩ ب139 ሚሊዮን ብር በጀት ዝህነጽ ዘሎ 30.6 ኪሎ ሜትር ዝሽፍን ፕሮጀክት መንገዲ ግራዳንደር ሓረዘ ዛጌድ 72 ሚእታዊ ብ94 ሚሊዮን ብር ዝህነጽ 16 ኪሎ ሜትር ዝሽፍን ፕሮጀክት መንገዲ ያሆደጋ ኣራዕ ድማ 44 ሚእታዊ ህንጸቶም ከም ዝተዛዘመ ዝገለጹ ኣማኸርትን ኣተሓባበርትን እቶም ፕሮጀክታት ኢንጂነር ደበሳይ ገብሪዎትን አብራ ኪሮስን ምክንያት ምጉታት እቶም ፕሮጀክታት ሕጽረት ነዳዲ በጀት ካሕሳ ዘድልዮም ስራሕቲ ዘይምውጋንን ከም ዝኾኑ ተዛሪቦም ጥር 11 ውዕል ተኣሲሩሉ ማለት 2017 ሰነ 30 ይኩዳእ ነይሩ ኤክስፔክት ተገይሩ መጀመርያ ውዕል ተኣሰረሉ ካብኡ ግን ኮይኑ ግን ብዝተፈላለዩ ምክንያታት እቲ ፕሮጀክት ኣብ ሰነ 30 ኩዳእ ይካለን ኮይኑ ግን እስካዕ ሕጂ ዘለዎ ግን ናብ 72% እዩ ዘሎ ማለት ግራዳንደር ሓረዛ ዘሎ ፕሮጀክት ማለት ናይ 30.6 ኪሎ ሜትር ዘሎ كله بحر جزيك صراح تبجيتون يا أخلاك تلتحظ بجيت مالتي روفيست وصحنا لنا 49 مليون نتسرح لتمنقدي لمتن بجيت هونين أم حداري وردا إيروب ممهر إياسو مسجنا بدرجة وردا زفتحو مقحص حرستوت 14 مليون بركم زدلي مصنعتا توجينهم بسنك حسرة بجت تطويل كم زلون زيامون كالوت سجماتن مس منجست كل اللي بمتحبار كم زفتحو حبيرهم لو تأمرت هلو لو تأمرت نهب كالي كحسن تخوينو عقنا كحسا نخنهب هناتو مزلو بجت حسرت عقنا متردارينا مسجبارينا كنفتحو زلونا مالت 14 مليون زخونس كحسا عقنا فلينا غميتناينا كنهبو كن بجت سلازبلنا ازوز بحال ذهبنا يوسف يلن مالت حلافي بعال مزي منقدتات تግራይ ايتنغاش اريان وانا فصام سرح انتربرايز سرح منقدتات تግራይ ايتو معز اصبهان اتم بروجكتات طر 2018 عامه مرت نمززام قدامነት ሂብካስ ተዋለዱ ስራሕቲ ይስርሑኩም ዘለው አፍሊጦም نزيد كل منقصاصات كل حيل سب كل عقمنا كل مشنيرنا كل حيلنا بأخو وادنا أخاتون سرح خجمرن حز قرين زلوا عبيتنا اكسكافيشن سرحت اللوا ناي مقورط سرحت اللوا ناي دقف مندق سرحت اللوا بتازلا بجت كسعر عزلو من قد خسرح او قربا غزي خودا مدعزني عن خد زلنا تتحيز نبر حساب ጥቅምቲ መወዳእታ ንኹዳ ዝብል ነይሩ ህዝውን ዝተወሰነ ሓደ ክልተ ወርሒ ከም ዘድልን እዚኦም መሊእኻ ያው ሕዳር ጀሚርናልና ሕዳር ተሓሳስ ሳብ ጥር ዘሎ ኩዳ እዩቱ ምርዳእና ዘሎ ማለት ምክትል ፕሬዝዳንት ግዚያው መምሕዳር ትግራይን አካባቢ ቦርድ ኤንተርፕራይዝ ስራሕቲ መንገድታት ትግራይን አይተ አማኑኤል አሰፋ ነቶም ፀገማት ድሕሪ ምዕዛብን ምስ ነበርቲ ምዝታይን ምስ አባላት ቦርድን ካልኦት ዝምልከቶም አመራርሓን ብምግምጋም ብቁልጡፍ ንምፍታሕ ከም ዝሰርሑ ገሊፆም መንገድስ ተጀመረ መንገዲ ሰለጤኑ ጽሬቱ ኣብ ምንታይ ደረጃ ኣሎ ዝብል በአካል ሪኢና ገምጊምና ናይ ባዕልና ከም መሪሕነት ናይ ድጋፍን ክትትልን ስራሕትን ምስራሕና መጺና ዘለና ለዚ ካብዚ ቀጺልና ቱ ቦርድ ሪኡ ዝጽርግያዚ አገልግሎት ንመሃብ ዘኽእሎ ሰለጤኑ ኹን ጽሬቱ ዘለው ጉድለታት ተሃልየሙን ሪኢና
ብዝበለፀ ነቲ ሕብረተሰብ ኣብ ቀረባ እዋን ግልጋሎት ዝህበሉ መንገዲ ክንፈጥር ኢና ኣብቶም ዝሓለፉ 2 ዓመታት ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ 300 ኪሎ ሜትር መንገድታት ጽገና ከም ዝተኻየደ ኢንተርፕራይዝ ስራሕቲ መንገድታት ትግራይ ገሊጹ ነበርቲ ወረዳ አጽቢ ከተማ ደራ ዘለዎም ጸገማት መሰረተ ልምዓት መንገድን ማይን ክፍትሐሎም ምስ ምክትል ፕሬዝደንት ግዚያዊ ምሕዳር ትግራይ ኣይተ ኣማኑኤል ኣሰፋ ኣብ ዘካየድዎ ተሓቲቶም ካብ ዕዳጋ ረቡዕ ናብ አጽቢ ዝወስድ 29 ኪሎ ሜትሮ መንገዲ ክህነጽ ዘበሰሩ ኣይተ ኣማኑኤል ኣሰፋ እቶም ዝተረፉ ጸገማት መሰረተ ልምዓት ድማ ብደረጃ ከም ዝፍትሑ ገሊጾም ሕዚ እውን ገነ መድህን ተወልደ መድህን ተወሳኺ ዘሎ ኣብ ወረዳ አጽቢ ካብ ዕዳጋ ረቡዕ ናብ አጽቢ ዝወስድ 29 ኪሎ ሜትሮ መንገዲ ከም ዝህነጽ ተገሊጹ እቲ ክህነጽ ዝተበሰረ መንገዲ ከም ዝሕጎሶም ዝገለጹ ነበርቲ ከተማ ደራ ኣብ መሰረተ ልምዓት መብራህቲ ማይን ስልክን ዘለው ጸገማት እውን ክፍትሑ ሓቲቶም ጽቡቕ ተስፋ እዩ ብዛዕባ ናጽጋ ክንደይ ጥንሳት ክንደይ ሓራሳት ክንደይ ሕሙማት ክንደይ ሽማግለታት ብጣዕሚ ጸገማት ነይሮምና እዮም ብጣዕሚ ሸጋሪት ብሎም معاتنتات هيوت الحال كل كاب بكنا سأل ترجع سأل منجد الحتير ساعات تسرح تتجميرو ترحيو امنات كوسر اللقاء زماي دعدي ساعة بتنقبر بأكل بطريق ويا حد زل الناس قبل ما كابيروينا نسنتي كوردان أوردا خراخ البوتا مسجورا وتوردات تزلوا عيس أجمعني النعمة ምክትል ፕሬዚዳንት ግዚያዊ ምምሕዳር ትግራይን አካባቢ ቦርድ ኢንተርፕራይዝ ስራሕቲ መንገድታት ትግራይን ኣይተ ኣማኑኤል ኣሰፋ ምስ ነበርቲ ወረዳ አጽቢ ከተማ ደራ ኣብ ሕቶ መሰረተ ልምዓት ዘተዘካየዱ ኮይኖም ኣብ ወረዳ አጽቢ ካብ ዕዳጋ ረቡዕ ናብ አጽቢ ዝወስድ 29 ኪሎ ሜትሮ መንገዲ ከም ዝህነጽ ኣበሲሮም እቲ ክሳብ ዕዳጋ ረቡዕ ከባቢ ዝመጸ መንገዲ ንሱ ብምዝዛም ዝተረፈ ከዓ ሕዚ ናብ ስራሕ ንምእታው ኢና ናብዚ መጺና ዘለና ጽርግያ እዚ ብጣዕሚ መሰረታዊ ረብሓታት ዘለዎ እዩ ኣብዚ ከባቢ ዘለዎ ማሕበራዊ ኢኮኖሚያዊ ምንቅስቃሳት ናይ ቱሪዝም ናይ ህዝቢ ኣገልግሎታት ብሰፊሑ ዝህብ መንገዲ እዩ ብሰንኪ ኩናት ዝበጽሐ ዕንወት ብሓደ ግዜ ክሓዊ ዓቕሚ ስለ ዘይፈቅድ ኣብ ካልኦት መሰረተ ልምዓት ዘለው ጸገማት እቶም ዝገደዱ ደረጃ ብደረጃ ከም ዝፍትሑ ኣይተ ኣማኑኤል ሓቢሮም ተንቀጽለን ዘለዎ ሕቶታትኩም ከዓ እግሪ ብእግሪ ንኸደን ማለት እዩ ለዚ ካብተን ኩለን ሕቶታት ዘቕረብኩም እውን ኣየነይቲ ኢኻ ከዓ ትገድድ ከዓ ትውሰድ ማለት እዩ ንኣብነት ማይ ዝገደደት እያ ትብል ብተደጋጋሚ ቀሪብኩም ኣለኹም በፂሓትላ ዝነበረት ብርኪ ክንፈልጥ ኢና ክንዘራረብ ኢና ኣመሓዳሪ ወረዳ አጽቢ ኣይተ መዝገበ ግርማይ ን15 ዓመታት ዝጸንሐ ሕቶ ጽርግያ መንግስቲ ምላሽ መሃቡ ብምምስጋን ህንጸት እቲ ጽርግያ 4 ጣብያታት ምስ ማእኸል ወረዳ ክራኸባ ሓጋዛይ ምዃኑ ይዛረቡ መንገዲ ዳርጋ ልዕል 15 ዓመት ጽገና ለይተገበሮ ሓራሳት ኣብ ገዛ ልወልዳሎ ኩነታት ሰኣን መንገዲ ክሻብ ሞት እውን ገጠመና ኩነታት ነይሩ እዩ ኣብዚ መንገዲ ዝራኸባ ናብ ከባቢ 7 ጣብያታት ኔዋና በዚ መንገዲ እዚ ተጠቀምቲ ልኾና 4 ልኾና ጣብያታት ሕዚ ነዚ መንገዲ እዚ ልምግበን እቲ መንገዲ ተዋላሽዩ ካብ ግልጋሎት ካብ ጥቕሚ ወፃኢ ኮይነን ዋና ንሕዝውን እዚ ተተፈትሑ ናይ ዘንጣያታት ጸገሙን ልፍታሕ ምዃኑ ህንጸት እቲ መንገዲ ሰነ 2018 ዓመተ ምህረት ብጽሬትን ስለጤንን ንምዝዛም ምድላዋት ከም ዝተወገኑ ድማ ሓላፊ በዓል መዚ መንገድታት ትግራይ ኣይተ ነጋሽ ኣርያን ዋና ፈጻሚ ስራሕ ኢንተርፕራይዝ ስራሕቲ መንገድታት ትግራይ ኣይተ ሙዑዝ ኣጽብሃን ይገልጹ በታ ውዕሊ መሰረት ምውዳእ ሓላፍነት ናይ ዝትካል ይኸውን ንሳይና ብጥንቃቐ ክንከዳ ዘለና ማለት እዩ ሕዝቢ ቀጥታ ኸይና ዘድሊ ምድላዋት ክንውግን ኢና እቲ ሕብረተሰብ ከምቲ ዝተባሃለ ቀልጢፋ ተጀሚራ ቀልጢፋ ትውዳእ ዘለና ዓቕሚ ድማ ብጽሬት ክስራሕ ከዓ ኩሉ ዓይነት ጻዕሪ ክንገብር ኢና ኣብ ቀጻሊ ክሳዕ ሰነ ዘለ ግዜ ተመሪቑ ክፍቲ ከም ዝኸውን ድማ ቃልቃ ትደሊ ኣብ ማይ ዘሎ ጸገም ንምፍታሕ ብወረዳ 9 ሚልዮን ብር ተታሒዙ ከም ዘለውን ተሓቢሩ ኣብዚ ርብዕ ዓመት ምርመራ ካብ ዝተገበረሎም 7990 ወገናት እቶም 2127 ወገናት ብሕማም ዓሶ ከም ዝተጠቕዑ ቤት ጽሕፈት ጥዕና ወረዳ ታሕታይ ኣድያቦ ኣፍሊጦም ከም ወረዳ ኮሚቴ ተጣይሹ ዝርግሐ ሕማም ዓሶ ንምክልኻል እናተሰርሐ ከም ዝርከብ እውን ተሓቢሩሎ ሸዊት ሙላለም ብዝርዝር ሒዛቶላ ብሰንኪ ኣብ ከባቢን ብዘሎ ጀቕጀቕ ቦታ ደቀን ተቓላዕቲ ሕማም ዓሶ ክኾና ከም ዝኽኣላ ካብ ወረዳ ታሕታይ ኣድያቦ መጺን ኣብ ሓፈሻዊ ሆስፒታል ማያን ሸራሮ ደቀን ክሕክማ ዝረኸብነይን ኣዴታት ይገልጻ ሳልስቲ ግብረ ኣቢላ ረሲኑ እውን ገይሩላ ኣይወሲድያን ዛንገላ ኣብኡ እውን መራኺ ወግዕማ ነይራ ቁርበ መሓሻ ነይራ መሻ ሶሙና ጀሚራታ ምስ ወሰድክዋ ይፈርሎም መጀመርያ ውፅኣት ነይርዋ
كأورسنون برتع زال رسن يروى كأوح زي عمل سنجة زهري هبم تقابل لنقن زنايا فنجان هلا مفجن قال ملم سقورلا اشتنا زحلي بزياتات قزعون ما زحلي غيرملا اشتنوني عفريتا دحنات الله مسكن أملاخ أب حفشاو هوسبيتال ميان شرارو حفشاو حكيم دكتور جامبو كتومي أبتي هوسبيتال معلتاوي لعل 15 وجنات قديات حمام عاسو زخونو يوم يبل معلتي أتليس كاب 15 كسار 10 زخونو نعسو تحكمت علونا مالتنا منتاي تي بوتا بعلو وقت كي حاوسه إنه إنديميك إيراوي كاب بزوزح مالاريا ويعسو زركول بوتا بوخانو مالتي حلافي بيت صحفت عنا وردا تحتي أديابو أيتا قبر مدهن تخلو أبزي ربع عامت مرمرا كابس تقبر اللهم شوعات تشحن شعانتا 209 وغانات اتوام كل التشحن حدا 220 شوعاتان وغانات بحمام عاسو كمستطاقعي يقلتم شوعات تشحن شعانتا 209 مرمرا كايدنا نبزن سلست ورحزيان خوااتن كل التشحن حدا 220 شوعاتن بتا حمام تامتو استطاقعي فايفاكس هلو فالسفارم هلو ميكسد مالارياون هلو أوقاتهم كم وردا كوميتي تتعشون من ربحت أنت مشوات سخون بوتاتات بمدفانن كيميكالات بمتساقن زركها حمام عسون مكلخل أنها تسرح كم زركب دما يحبرو ببيت صحفت عنا زمرح حدا تيم تداراجو ناب تحت نفتن طعنات آياتات دون لك خما حدا تيم تداري 10 شعات تشحن شعات 150 كابي زانزيرا لامسيا ناب حبرت السنة ديستريبيوت كيرنا هنا كفاسوس زي الجودا قدلو عبيزول نساتهم ناي أكواتين كيميكال نسأجا نعون دعتنا متشون خيخون اللي تاتأمت خيط الربح نجورم كيادو تاتي بزوجة سجن رينا ونحيافتي ناي جنزة ما يسرحتي نا تخرج غيرنا خنسرح ماخل باي تكنولوجي تجري أبا عمل للستة مليون كاب حمام نتان كالتفهم زباط فلسطين أفريو نابت تتكمتي يبات إحكام زلوا جالسو يرساليم جرمتهن واردات الله هاي لسلاسي قبل مكيل دما كم سعب قاربنا أبا كتما مقالة زركب ماقل بايو تكنولوجي تجري بسنكو كينات زتهاسي تجري نمحوين وحسنا مجي نمر رجاتن كمني موز دنتشن كالت كالتفهم زباطحن بحمام زي تقعن فلسطات النابازحة ناب حرستو تيبات إحكام زلو تكنيكال حلافت ماقل أي تحدث هاي حبيرم تجري كافت زنبرت كورونا إلهم ترنا تجدي أب مصنحة نعون مغيار يلنا تزنبرة بزبلعو كم زلو قام تخلو خينا بزبلعو سرحتي أمسرح بتلي أدهنا نسرح لنا كواتهم حدا موز زيات ريال لخ موز بسفعين نسرح زلنا أفزع عمت زكاس لعل حدا نتاعهم مليون أكابي بمسرحنا تلمنا نسرحنا زلنا حلافي كفل اللاباراتوري أيتا هايلة جبر مكائل أتم فلسطات قبو ساينساو مرمر تقايد اللهم وطيتاونتهم مسترقاقت نابتت أكمت كم زبات صح يقلز كحمام ناصع كبكتيريا كفانجس كفيروس ناصع سلازخونت نايم بزح عقم اللوا مالتي سلازي عبزي كل نجر كنترول ديو نعاز دل نجر ناي قولا عند حركو انت تتخلين قولا مغاريك عليو ناي دوغو عند حركو انت تتخل دما دوغو عم مغاريك علي ايسل لنا مورحت لنا بو اجسنا غورنا اوتوماتيكالي ريجوليت نغور نقاصره مالتي او عمت لعل 60 مليون كاب حمام نصان قلتيفهم زباصحو فلسطاتن كم زبازح دما يزارب تكنولوجي نباصح حمزلنا حدا دنشيو دنشون تمثال ناي وعلو اوبريشنال انتنا لو ابزي ثلاثه عاليتات جالينين نالنا نصوعم ياو زيون بستمثال زي ابزي تكنولوجي زي اكسرسايز غيرنالم بمليونات كنمرت نخل ስለዚህ አብዚ ኩሉ ነገር ኮድ አለው ኮዲንግ ሲስተም ለምሳሌ ናይት ተخلي ሰፋላላ ዓሌታት ተخلለውና ባናና ኮይኑ ሰፋላላ ዓሌት ተخلي ባናና አለውና እዚ ግራንድ ናይን ናውልና ንጽውዖ ካብ አፍሪካ አሎ ዝባሃል ዝሐሸ ደረጃ ዝሐለወ ቲሽካልቸር ዝባሃል ካብ አፍሪካ ሙሉ ቀዳማይ ዝባሃል ያው ናይና እዩ سكاب 60 مليون كبازح قلب عامت مالتي اتماخل كاب تግራይ حليفو ناملا ኢትዮጵያ ፍልስታትና ባዝሕ የባጽሑ ዝበለ ሓላፊ ቴክኒካል اتماخل አይተ ሓድሽ ጻየ ብፍላይ ድማ አበለስ ትኩረት ገይሩ ይሰርሕ ከም ዘለን ብኮቸንል ዘይጥቃዕ በለስ ናብ ተጠቀምትን ምብጻሕ ድማ ሳይንሳዊ ምርመራ ይካየድ ምህላው ይሕብሩ በለስ ናምነት ዶዋውና ዶው ምብራቅ ወላ ምብራቅ አውዘዋ ببلس ندحر شفينايو بلس كبلس نروح مهرتي لا زرعهم عزاف تحد جرين هاوس زرعهم ببلس نايم بزح سرحتي لا سرحنا زلنا مالتي كوتشينيا ريزيست تقبر زخيل بلس
ኢልና ኣብ ምስራሕ ንሙክርና እቲ ማእኸል ብትሹ ካልቸር ፈልስታት ኣባዚሕካ ናብ ተጠቀምቲ ካብ ምብጻሕ ብተወሳኺ ከምኒ ሽንጉርቲ ኮሚደርን ካልኦት ኣሕምልትን ካብ ሄክታር 1500 ኩንታል ዝርከበሉ ዕድል ይፈጥር ከም ዘሎ ይገልጹ ናይ ቃርያ ናይ ቲማቲም ኩሎም ናይቶም ኣሕምልቲ ኣብዚ ዘሪእና ኣውቂልና ብደንብ ላሚድና ነቲ ሓረስታይ ቀጥታ ናይ ሓደ ወርሒ ጻኒሕት ኣብቲ ሕርሽኡ ዘሪኡ ምስ ሓመድ ዘሎ ሕማማት ካልኦት ነገራት እሱ ዓቂብና ንከይገጥሞ ዓቂብና ውዚ ጽሩይ ዝኾነ ፈልሲ ነቕርበሉ ነቲ ሓረስታይ ምሩጽ ዓልየት ዝኾነ ወይም ደግሞ ሃይብሪድ ወይም F1 ዝበሃል እሱ ኢና እንትንብል እሱ ለአምነት ኮሚደረ ተወሲድና ካብ 1300 እስከ 1500 ኩንታል ፐር ሄክታር ረኺብና እዚ ኣብዞም ኢንቨስተራት ዝሞከርናዮ ማለት እዩ ማዕከል ባዮ ቴክኖሎጂ ትግራይ 1996 ዓመተ ምህረት ስርሑ ከም ጀመረ ዝረኸብናዮ ሓበሬታ የመላኽት ዝኸበርኩም ተመልከትና ዜናታት ቴሌቪዥን ትግራይ ሕዙን እናቐጸልዮም ካብዚ በመሳብ ድማ ዜናታት ቢዝነስ እዚ ሰዓት ብመሳርሕትና ሃፍቱ ገብሩ ሲዕቡ ቀርበና እዩ يمسجن عديام سلام طعنا هذا اللي زخوركم تملكتنا نزعلت زي زحرنا يوم زيناتات بيزنس حيزة قريبة لخونا مكتتالكم يعدم مهزو ناوتي ميكانايزيشن نمم عبال حرشا مسارة زقبر اندستري زل على بالصحي تعال ويلو تكال طعامة ميكانيكال انجينيرينج زوم ناوتي ميكانايزيشن حرشا وصعاتاتن جزن حرستا ياب مدحان زل على قدا كم زلوم دما بتكبار يتقام لهم زلو حرستات وردان درتا قليتهم نسات سفاي توساق حيزالا ميكانايزيشن حرشا بمتقام زرعتهم نمئكاب بزمناو مخدا اخلي يتقامو كم زلو اذا دما قدم حزي زوصو نزنبره زيتدلي وط انغزا كم زدحنلهم حرسوت وردا اندرتان كبابي كتما مقلن قليصم شكالي 3 معلت 4 معلت ربع كان ورا بوعر ب 3 ساعات ب 5 ساعات تلاها عدها تاتلها كاشكالون تقطو لها صبويها أنا بصبغ يلريو مالتي بوعر لو كاو 3 معلتي وصلنا يرو دخمنيو قلت عتعنيو نا قلعه بزح نجر تبصق وليخا بحضرنيو بماشي قلنا 3 ساعات ياكا لحد عرايس كاو 8 اسكع 100 منامن الشحه ولقون له ساعات بتو العودي يا حد عودي تنيسو شوعه عراي 6 عرايس كع 8 عراي زادلي زيوم لمغزا عندنا زيوم بقوم عود المبال توم انساسو لمفراي بزح قرش يلتيقكا زين السوق اريغن هزي تو تكنولوجي تشغاغيرلنا له تكنولوجي منصو عوي ነገር እዩ እቲ ማሽን ዘመናዊ መኸዳ ብጣዕሚ ሜካኒክ ኢንጂነሪንግ ተመሪቱ ናብ ግልጋሎት ከም ዝበቕዕን ሕርሻ ትግራይ ንምዝማን ካልኦት ስራሕቲ ሜካናይዜሽን እናተኣታተወ ከም ዝርከብ በዓል ዋናት ትካል ኢንጂነር ጣዕመ ገብረ ሚካኤል ሓቢሩ ና ሕርሻ እታወታት ያው ፉል ሜካናይዜሽን ንሰርሕ ለና ለኣብነት ዘና ትረሸር ና ቾፐር ኒዮ ና ቃንጫ መኸትኸቲ ና ትራክተር ጋር ተስሓብ ኒዮ ያው ሙሉእ ና BBM ኒዮ ሪጀር ኒዮ ትራክተር ማውንትድ ኮይኖም ልሰርሑ ማለት እዩ እና በሃንድል ኮይኖም ልሰርሑ ቢድና ተጎሰሱ ልሰርሑ ለን ኒዮ ካብ ንኣተክ ሻዕል ዓበ ና ግብርና እታወታት ንሰርሕ ለና ጻልክ ንሰርሖም ንኽእል እታወታት ያው ግብርና ምዝማን እዩ ዝዋና ዓላማና ግብርና ሕብረተሰብና ኸ ቶሎ ላብ ቴክኖሎጂና ምትእታይ ምንም ዓይነት ፀገም ይውል ገባራይና 2-3 መዓልቲ ስልጠና ሂብካዮ ወዲያው ይባዕሉ ኦፕሬት ልገብረን ከምዚ ኣብ ሳይት ልረኽሞን ዓውድና ኸዱ ባዕሎም ኦፕሬት ልገብርዎን ና 2-3 መዓልቲ ስልጠና ብቻ ኢና ነወመን ሕናና ካልኦት ካብልና ኣሰክ ሻዕል ዓበ ላብ መላእ ትግራይ ባጽሕና ያው ላብ መላእ ሃገር ኤክስፖርትና ምግባር ይዋና ዓላማና ማለት ዳይሬክተር ርክብ ህዝቢ ቢሮ ኢንዱስትሪ ትግራይ ኣይተ ዳዊት ገብረ ጻድቅ መሰረቱ ሕርሻ ዝገበረ ኢንዱስትሪ ንምዕባል ዘመናዊ ሜካናይዜሽን ዓብይ ግደ ከም ዘለዎ ብምግላጽ ኣብ ዘመዳይ ዝሰርሑ ወገናት በቐጻልነት ምብርታዕ ከም ዘድሊ ኣብሪሆም ብመሰረታዊ ሕዚ ታርጌት ንገብሩ ዘለና ኢንዱስትሪታትና ፍርያት እየን ዘቕርባ ናብ ማሕበረሰብ ማለት እዩ بوانا نزيهم جن نايت حبرة سب ساجم فتيحهم بعلنا بزمنه ومن قد خسجر يجور وزلوا وسلاز خانة زلع على أدفانتجينا تجبرنا ون إندستري تجرينا ون نازل على بركن خيد حدا أدفانتجينا بزي مسألة غيرنا كلهم
ኣብ ቴክኖሎጂ ስግግር ዘለው ኢንተርፕራይዛት ካብዚ መሰረት ገይሮም ነዛ ሓደ ኣብነትና ንርኢ ዘለና ስለዚ ኣብ ገባር ትግራይ ዘለው ጸገማት ሪኦም ናብ ዝለዓለ ብርክ ወሲዶም ጸገማት ፈቲሖም እቲ ኢንዱስትሪና ሕርሻናን ተመጋጊቡ ክኸይድ ምግባር ናብ ዝለዓለ ብርክ ክኸዱ ዘለዎም ምዃኖም ክስራሕ ዘለዎም ምዃኑ እየ ዝርኢ ዘለኹ ካብ ወፃኢ ናብ ዝሓዝናዮ ዜና ቢዝነስ እንትንሰግር ድማ ኣሜሪካ ካብ ኢኳዶር ኣርጀንቲና ጓቲማላን ኤል ሳልቫዶርን ዝመፁ ፍርያታት ሕርሻ ቀረጽ ክተልዕል ከም እትኽእል ፕረዚደንት ዶናልድ ትራምፕ ኣፍሊጦም ምስተን ሃገራት ሓዱሽ ስምምዕነት ንግዲ ንምግባር ጻዕሪ ይግበር ምህላው ዝገለጹ ፕረዚደንት ትራምፕ ኣብ ኣሜሪካ ዘለዎ ወሰኽ ዋጋ ቡን ሙዝን ካልኦት ፍረምረን ንምቕናስን መነባብሮ ዜጋታት ንምምሕያሽን ጠቓሚ ምዃኑ ምግላጾም ሲኤምቢሲ ጸብጺቦም ኣሜሪካ ናብራ ዜጋታታ ንምምሕያሽ ሓደሽቲ ጻዕርታት ከም እተካይድ ዘፍለጹ ሚኒስተር ገንዘብ ኣሜሪካ ስኮት ቤሰንት ብግዶም ብምምሕዳር ትራምፕ ኣብ 4 ሃገራት ኣንቢር ወጸንሐ ቀረጽ ንምምሕያሽ ዝወሰዶ ስጉምቲ ኣብ ቀጸልቲ 2 ሰሙናት ከም ዝውዳእ ኣብሪሆም ካብ ማእከላይ ኣሜሪካ ብተወሳኺ ምስ ስዊዘርላንድን ታይዋንን ዝግበረ ሓዱሽ ንግዳዊ ስምምዕነት ከም ዝሉ ዘፍለጡ ሚኒስተር ገንዘብ ኣሜሪካ ስኮት ቤሰንት بوغن أرجنتينان إل سالفادور غواتيمالان إكوادورن صبو غبر مسي كم سترخب مغلاصوم صبصاب سي ام بي سي ملاخت نصبصاب سي ام بي سي صريحو غبر اغزابير هايلو كم زواددو زخبركم تملكتنا حزد ما كنتات شرفو زر سرقان ختكتاتلو كإنجدكم سلام كابز بمساعد ما خبركم تملكتنا زيناتات سبورت مسارحتنا حبن كحساي كأربعة يتبينا له ناب حبن كسجاجركم أديم مسجن سلام تنها بليك ما يتعلو استفعل لزينة سبورت حيزة غريبة له فلا ما يزعبا أب قطمات بريمير ليج تشامبيونز ساتفاز الواقع تغراي تغار تصاوت أب مبقع كسر حكم زقبا تصاوتن أصلتن تنغني سمالو سقاو زفرو توسخلو سبي بريمير ليج إثيوبيا عامة سبورت خلت 2018 مكياد كابز جمر حموش سمنات تقاطير ملو يخون امبر ابت ليج زسات فازلوا غانسات تግራይ ናይ ዝሓለፈ ዓመት ውድቀት ከኣርማ ይደግሞ ምህላውን ነባራት ተጻወትን አባላት ማህበር ተጻወቲ ኩዕሶ እግሪ ትግራይን ይገልጹ ተጋር ተጫወተ ይጠቀሙ ትልተላህ ይጫወተ ትልተላህ ጸቢብነት ገይሮም ልቆጽሩ ወሰባት ነው ጸቢብነት ግን ይሆነ خዝለ ክስተኻኸላት ኮይነን አውለለው ተጋር ተጫወቶ ልሙጥኑን ይው እሳቶም አትዮም ናየነት ተሰምዑዎም አው ዝልደለይዎ ደረጃ ከውጽሑ ልኹል ተጫወትን ይውና خዝለ همت ولد المسلو لزرع خاي إخا تعصد لزرعه يعصد الله يلبلان لطبينا يينا almost ግን ያው ትውጪተንስ አውዚ ተልባለ ሆነ ከዛና ለሕስበንሎ ሃምዚላንዴን ቅጽላ እዩ ተይተዘጋጀኻ ተየበልኻ
كاوزي 13 سب خيدهم او يوم تبيلهم او خلته معلتس بريمير ليج مريض خاص تيسلطنخا كورنيتي صراحه تيم تزجاجه خلا وطيتاتي خاص تغني ያለ ውጤት እተን ጋንትታት ኣብ ክንድን ተጋሩ ተጻወት ዕድል ሂበን ኣብቲ ሊግ ክረአዩን ናብ ዝሓሸ ደረጃ ከዓብዩን ከመቻችዋ ይግባእ እኳ ተነበረ በአንጻሩ ኣብ ሸመታ ተጻወት እየን ዝርከባ ይብሉ أنا وطي له تجاويته ريوي دغ يخبر انا كامنا عدي غانتا تو اوزي كفيلو امرار حي يقللولوما وي كافت حلفنتو يلقق لاولي فولطو مويا يلحم زقلو وي تغانتا يمرمرو وريدنا دو تريدنا ما اخل عدي تجاوت يكون كافريكا يمصا تريد خونه كبدك عدي خاتجاوت للبوم ديرو يوم لمتى بدك عدي ليتامامنو ما ز عدي زي امكتا لخونا مندي عدا ود عدا عندي ስለዚህ ለዚ ስፖርት ከተኾይኑ መከታል ይሆና ካብናንና መቃነት ኮይ ካብ ጉሊት ኮይ ካብየቱም ቦታ ካብ ገዛ ክራይ ካብ ግብር ተሰውሲው ልመጽ ገንዘብ ብሱሩ በቃ በጣም ለሐዝን ንማሊኦም ንክብር ዓዶምን ዝጻወቱ ተጋሩ ተጻወት ዕድል እንተሂበን ሕዝውን ኣይረፈደን ኣብቲ ሊግ ዝጸንሓሉን ጽቡቕ ውጽኢት ዘምጻሉን ግዜ ኣለዎን እዩ ክብል ድማ ብደላላ ልሞጽ ተጫወተዮም ከለለው ተጠቃቂምናስ ሓደ ነገር ንግበር ዝዓመት ዚያን በይና ዛጋንታ ዚያሲ ውለታ ልውዕለላ بعل جزائر أنا زي ناتجراي مالي أجيرة كقل ده يخلي ناجايانا عدئي سمائي دكاي كوقسنيهم مسئل عرف الله عدئي تجراي سلازي تجاويت بليعو قل تجاويت تقودي لك هذا دك عد خمجوات ماليا خبري عدي بك أنا ينتي سمعهم خزلك سرح للوس أنا علنا قول عيو شرط غانتا زيلما التغارو تقاقيمو زاغيد اب ዝተኻይደ 5 መርሃ ግብርታት ጋንታ ምድረግነት ሽረ 5 ነጥቢ ሒዛ ኣብ መበል 13 ደረጃ ጋንታ መቐለ 70 እንደርታ ብ2 ነጥቢ ኣብ መበል 18 ደረጃ ጋንታ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ብ1 ነጥቢ ኣብ መወዳእታ ደረጃ ተሰሪዐን ይርከባ قرارات في كحسابها كأنت مسلم دستورين كذا هذا ما كين الكاد أفريقيا شامبيونات بيراو بدنو كلا المستة أمد لا يركب يا مستعد بزحف بقى بقطر ولا بزحتهم ولا بتور تخدله أنا ترات لا مالاتات للو كله يخدون نيريا قلتجزي تقول تقرأ نيرا قلتجزيو أغلى مالاتات خادمة ودي نيرنا أول حاجة كلك خذ بعالم درجة ترات الحارف وتأثير الخنا وشاينته إنه كينا ون تصفي كبر مدلا كاتيله ياو سمع ديك تصويله تصفي كبر ያው كنت مخزن نمرة شواتاتي ولا وش تعدي بزح عواتات مسجد نيريا ያው አው خذ دمولو كل دم ورق شامبيون أو رواندا التخايدة حارف التيتيو أو وش تعسر بمتاعي مالتي نا أو كينيا وند حشة شواتا كاو رواندا نورس بوقتيت أبدا كاتي كتصفيك So is the Ethiopian Sergei Kiros. This could be an historic moment for Africa. She doesn't seem to quite have the legs right now. She's going a little bit backwards. رواندا التخيرون عالم شامبيون أفغان ببيرة بدون حماق بالو ستكون نمتنا بترأت الله بأفريقيا درجة مالتنا إثيوبيا سمعتت نمتنا كينيا ون كاول ولت أما دلتت ماذا لا حفظنا نمتنا
ዜናታት ስፖርት ሰዓት በዚህ ፍጻሜ ንምከታተልኩም ይመስገን ብሩክ ግዜ زخبركم تملكتنا زيناتات قانقوا تግርኛ زعلت بزينا كنزازم سانا صنحكم نمكتالكم كاول بينا لمسكن ببزلهما سنع مشات